بلند تر صلوات. نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی مولا مشکل کشا علی حسینیات، زندہ باد یزیدیات، مرد آباد آل محمد دے دشمنہ تے لانات، جناب سیدات دے دشمنہ تے لانات. جتنی جتنی تھوڑے ذہن دے وچ جناب زہرا دی عزت بلند ہے اتنی اچھی صلوات پڑھو. مجلس پاک، میرے پیارے بھائی شرافت عباس سراکٹ صاحب پڑسن، میں صرف اڑائی ترائی منٹ واسطے اس واسطے حاضر ہویا. جتنے عزادار جتنے قدموں تو ٹر کے آئے ہو، اس دا اجر تو بادشاہ حسین دی اماں عطا فرماونا ہے. میں بانیان دی طرف اپنی طرف جناب دا شکریہ ادا کرس. جنہیں چند مخصوصیاں اتنے نہیں ہوندیاں، یہ ہومنیاں چاہی دیاں، اور یہ تھوڑے تعاون نال ان تعاون تو مراد اتنا یہ ہے بھی تسا شرکت کیتی کرو. جیسا کہ ہون جناب سیدہ دی بہت بڑی مخصوصی کوئی نہیں ہوندی، میرے بھائیاں سید شہزاد شاہ صاحب، بھائی راجہ شاہ، وسیم شاہ، مالک انہیں توفیقات اضافہ فرماوے، ماں حسین دی ماں رزق برکت عطا فرماوے. جتنے دوستاں انہاں دے نال تعاون کیتا ہے، مالک انہاں تمام دے رزق برکت عطا فرماوے. تساں جتنے ٹر کے آئے ہو دربار سیدہ دے وچ، مالک تھوڑا ٹرایا قبول فرماوے. چاچا باقر خان صاحب بیمار ان، مالک انہاں کو صحت عطا فرماوے. سید الفت حسین شاہ صاحب بیمار ان، مالک انہاں کو صحت عطا فرماوے. بیمار سید وسیم عباس شاہ تکلیف نالن، مالک اج دی رات دست کا صحت عطا فرماوے. تساں جتنے عزادار دربار جناب سیدہ دے وچ جناب بتول دے پرسے تے آئے ہو، این دربار دے وچ انشاءاللہ خالی کوئی نہ ونجے، جھولیاں بھر کے اٹھی چو. میں حقیر دی کوشش کاوش رہی ہے کہ جڑے پروگرام اتھا نہیں تھیں دے وہ ہومنے چاہی دن. چار لیہاں دی زندگی ہے، پتہ نہیں کیڑے موڑ تے زندگی مک منجنی ہے. اور انشاءاللہ تسا دعا کرے سو اے مخصوصی ہر سال اسے انداز دے نال ہوندی رہ سی. پاک سیدہ دی اور جس سین دا دربار ہے، اس سین دی شہادت بھی ضروری ہے، دربار تے ہومنی چاہی دی ہے. وہ بھی انشاءاللہ میری کوشش ہے کوئی دو چار دوست دے نال رل کے، وہ بھی 15-16 رجب دے درمیانی رات پاک بی بی دی شہادت دا پرسہ بھی ہو سی. پاک سین دی آمد ہے یکم شبان، یکم شابان کو میری معظمہ سین دا اتھا جشن بھی ہو سی. مجھے تو سارے عزادار شرکت کرے سو. نوجوان کثرت نال تشریف فرمائیں، میں انہاں دی خدمت وچ عرض کرے سا، سوشل میڈیا تے جڑے ویلے کوئی مجلس مظلوم کربلا دا اشتہار آوے، پوسٹ آوے، کوشش کیتی کرو اس کو زیادہ تو زیادہ شیئر کیتا کرو. پتہ نہیں تھوڑے ایک شیئر نال کتنے عزادار شامل تھی سن، ہوں اجر تو کو پاک بی بی بتول دے سی. کہ نہ فون کر کے آخنا پوا دن یار روز مجلس ہے، یار کسرے لیے اگر روز مجلس ہے. یہ جڑی ساری زندگی ہے کہیں دی 40-50 اوڑے کے 100 سال تک تو ویندہ ہی کوئی نو ایک مقبول ڈھکو ہی جڑا ٹر گئی ہے. مالک اندے درجات بلند فرماوے. مذاق دی گل نہیں، تے جتھا سا ون کے سمنا ہے اتھا تو پتہ ہی کوئی نہیں کہ تک سمنا ہے، یہ اتھو دا سمان ہے جڑے واسطے آئے بیٹھے ہو. تے اندے شرکت کیتی کرو. 10 فروری کو دربار کسرے شہزاد علی اصغر مولا دا ذکر ہو سی، پیر علی رضا شاہ صاحب داؤد خیل ٹھیک 2:30 بجے پڑسن. مجلس ویسے 1:30 بجے شروع تھی ویسی، 2:30 بجے پیر علی رضا شاہ صاحب 10 فروری کو دربار کسری علی اصغر پڑسن. 1 فروری اج 29 گزر گئی، 30-31 پرسوں ہفتے والے دہاڑے اسی مقام تے اتے پاک بی بی دی شہادت دی مجلس ہو سی، جہاں زوار نصرت عباس خان چانڈیا، پیر الیاس رضا شاہ صاحب اور انہاں تو علاوہ بھی ذاکر حسین. 1 فروری ہفتے والے ڈی نصرت عباس چانڈیا، سید الیاس رضا شاہ صاحب، انہاں تو علاوہ میں کو ذاکر ان دا پتہ نہیں جھوٹ ہوئے سی. او مجلس بھی نماز ظہرین تو بعد شروع تھی ہوئے سی. اور 9-10 رجب دی درمیانی رات شہزاد علی اصغر دا جشن ہو سی، اتھا بھی تشریف گھینا سو. ہوں میں طول نہ کر ونجا، جو میرا مہمان ہے 3-4 فروری دا ڈی گزار کے 4 فروری دی رات مدرسہ آل عمران اتھا بھی جناب سیدہ دی شہادت دی مخصوصی ہو سی، جہاں وچ قبلہ و کعبہ آغا علی حسین نجفی قومی صاحب، سید ساغر عباس شاہ صاحب اور انہاں تو علاوہ بھی حضرت امام حسین دے ذاکرین ذکر محمد والے محمد بیان فرمیسن. اور ایک گزارش ہے
ਕਿ ਮਸਾਜਿਦ ਦੇ ਵਿੱਚ ਐਲਾਨ ਕਰਨ 'ਤੇ ਕੋਈ ਪਾਬੰਦੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਸਾਂ ਇੱਕ ਨੂੰ ਮਸਜਿਦ 'ਤੇ ਗਏ ਬਈ ਪੀਰ ਕੈਸਰ ਸ਼ਾਹ ਜੀ, ਤਾਂ ਉਹਨਾਂ ਆ ਕੇ ਇੱਥੋਂ ਸਾਡੇ ਢਕਵਾਵਣ ਦੀ ਸਾਜ਼ਿਸ਼ ਵਾਸਤੇ ਭੇਜ ਦਿੱਤੇ। ਬੰਦੇ ਆਪਣੇ ਕੇਸਾਂ 'ਚ ਤਾਂ ਲੱਗੇ ਪੈਂਦੇ ਨੇ, ਜੋ ਅਗਰ ਖੁਦਾ ਨਾ ਖਾਸਤਾ ਇੰਨੀਆਂ ਕੋਈ ਵਾਧਾ ਘਾਟਾ ਹੋ ਹੀ ਵੰਨੇ ਤਾਂ ਜ਼ਿਕਰ ਬਤੂਲ 'ਚ ਵੰਨਿਆ ਤਾਂ ਇੱਜ਼ਤ ਹੈ, ਇਹਦੇ 'ਚ ਬੇਇੱਜ਼ਤੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਿਸੇ ਮਸਜਿਦ 'ਚ ਕੋਈ ਐਲਾਨ ਦਾ ਪਾਬੰਦੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਨਾ ਮਿਲਾਦ ਦੀ, ਨਾ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਦੀ। ਫੌਤਕੀਆਂ ਦੇ ਤਾਂ ਉਵੇਂ ਆਮ ਰੂਟੀਨ 'ਚ ਹੁੰਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਹੁਣ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਬਹੁਤ ਬੇਹੱਦ ਮਸ਼ਕੂਰ ਹਾਂ ਬਾਈ ਸ਼ਰਾਫਤ ਅੱਬਾਸ ਰਾਕੜ ਦਾ, ਇਹਨਾਂ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹਨੀ ਆਈ ਦਰਬਾਰ ਕਾਮੂ ਕਾਮਿਲ ਲਈ ਆ, ਇਹਨਾਂ ਦੀ ਉਹ ਵੀ ਰਹਿ ਗਈ ਹੈ। ਦੋ ਚਾਰ ਮਜਲਸਾਂ ਇਹਨਾਂ ਕੋਲ ਮੈਂ ਆਖੀਆਂ, ਉਹ ਪੜ੍ਹੇ, ਹੁਣ ਇੱਥੇ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਹਾਜ਼ਰੀ ਦਿੰਦੇ ਪੈਣ ਲੱਗਾ, ਸਫ਼ਰ ਲੰਬਾ ਕਰਨਾ ਨੇ। ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਭਾਈ ਸਮਰ ਅੱਬਾਸ ਡੁਮਰਾ ਸਾਹਿਬ ਪੜ੍ਹਸਨ, ਜਿਹੜੇ ਐਲਾਨ ਵਾਸਤੇ ਮੈਂ ਖਸੂਸੀ ਤੌਰ 'ਤੇ ਉੱਠਾਂ। ਤੁਸੀਂ ਜਿਤਨੇ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਜਨਾਬ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦੇ ਮਹਿਮਾਨ ਹੋ, ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਦੀ ਅਮੜੀ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਬਰਾਮਦ ਥੀ ਮੈਨੂੰ ਮਸਤੂਰਾਤ 'ਚ। ਅਤੇ ਭਾਈਜਾਨ, ਕੋਈ ਗਰੀਬ ਤੋਂ ਗਰੀਬ ਬੰਦਾ ਵੀ ਦੁਨੀਆ ਛੋੜੇ ਉਹਦੇ ਜਨਾਜ਼ੇ 'ਤੇ ਵੰਨੂ ਤਾਂ ਸਾਡੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਵੀ ਜਨਾਜ਼ੇ ਦੇ ਟਾਈਮ 'ਤੇ ਸ਼ਾਮਿਲ ਥੀਵੂੰ। ਇਹਨਾਂ ਸਫ਼ਰ ਲੰਬਾ ਕਰਨਾ ਮਜਬੂਰੀ ਹੈ, ਇਹਨਾਂ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਹਨਾਂ ਕੋਲ ਅਸਾਂ ਪਹਿਲੇ ਪੜ੍ਹੇ ਦੇ ਪਏ। ਜ਼ਵਾਰ ਸਮਰ ਅੱਬਾਸ ਡੁਮਰਾ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਮਖਦੂਮਾ ਸੈਯਦਾ ਦੀ ਤੋਂ ਮੁਕੰਮਲ ਸ਼ਹਾਦਤ ਸੁਣ ਵੈਸੇ, ਔਰ ਸਾਂਗੇ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇਲਤਜਾ ਹੈ ਸਮਣ ਵਾਸਤੇ, ਵੱਧ ਵੀ ਡਿੱਗ ਜ਼ਿੰਦਗੀ ਪਈ ਹੈ ਅਤੇ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਸਾਹ ਮੁਕਮਾਈ ਨਾ, ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਛੋੜ ਕੇ ਕੋਈ ਬੰਦਾ ਨਾ ਵੰਜਾਏ। ਜ਼ਿਕਰ ਸ਼ਾਮਿਲ ਰਸੋ ਸਮਰ ਅੱਬਾਸ ਸ਼ਹਾਦਤ ਪੜ੍ਹ ਸੀ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਮਾਤਮਦਾਰੀ ਹੋ ਸੀ। ਹੁਣ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਲੀ ਜਨਾਬ ਆਲੀ ਮਰਤਬਾ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਜ਼ਿਕਰ ਫਜ਼ਾਇਲ ਉਮਾ ਸਾਹਿਬ ਮੁਸਵਰ ਗਮੇ ਸ਼ਬੀਰ ਜਨਾਬ ਸ਼ਰਾਫਤ ਅੱਬਾਸ ਰਾਕੜ ਸਾਹਿਬ ਜ਼ਿਕਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਬਿਆਨ ਫਰਮੈਸਨ, ਔਰ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਅਜ਼ਾਦਾਰ ਦੁਆ ਕਰੇ ਸੋ ਕਿ ਜੋ ਇਤਨੀ ਅਜ਼ਾਦਾਰੀ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਡੇ ਦਰਮਿਆਨ ਮੈਂ ਹਿੱਸਾ ਛੋੜੀ ਵੈਂਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਤਾਂ ਨਹੀਂ ਪਤਾ, ਮਾਲਿਕ ਇਹਨਾਂ ਜ਼ਿਕਰ ਵਾਲਾਂ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦਾ ਸਦਕਾ ਮੈਂ ਨਾਚੀਜ਼ ਗੁਨਾਹਗਾਰ ਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਫਰਮਾਵੇ। ਮਾਲਿਕ ਮੇਰੇ ਭਾਈ ਮੀਸਮ ਅੱਬਾਸ ਦੀਆਂ ਖਤਾਵਾਂ ਮੁਆਫ ਫਰਮਾ ਕੇ ਕੈਦ ਦੀ ਤੰਗੀ 'ਚੋਂ ਨਿਜਾਤ ਅਤਾ ਫਰਮਾਵੇ। ਸਾਦਾਤ ਦੇ ਵਿਹੜੇ ਵਸੈਨ ਮਾਲਿਕ ਇਹਨਾਂ ਮੇਰੇ ਬਿਰਾਮਾ ਕੁਸੈਦ ਵਸੀਮ ਅੱਬਾਸ, ਸੈਯਦ ਸ਼ਹਿਜ਼ਾਦ ਬੁਖਾਰੀ, ਸੈਯਦ ਜ਼ੁਹੇਬ ਹਸਨ ਸ਼ਾਹ, ਮੇਨ ਜੁਮਲਾ ਪੀਰ ਰਾਜਾ ਸ਼ਾਹ, ਜਿਤਨੇ ਵੀ ਹਨ ਇਹਨਾਂ ਦੀ ਬਿਰਾਦਰੀ ਦੇ ਜਿਤਨੇ ਅਹਿਬਾਬ ਨੇ ਜ਼ਿਕਰ ਦੇ ਵਿੱਚ ਤਾਮੁਨ ਕੀਤਾ, ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੇ ਰਿਜ਼ਕ 'ਚ ਬਰਕਤ ਅਤਾ ਫਰਮਾ, ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਉੱਤੇ ਸੋਹਣੀ ਜੀ ਸਲਵਾਤ ਦੀ ਤਿਲਾਵਤ ਫਰਮਾ ਗਏ ਹੋ ਗਏ।